السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ وعلی آلہ وصحبہ الذین اوفوا عہدہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ قل هل من شركائكم من يبدأ الخلق ثم يعيده قل الله يبدأ الخلق ثم يعيده فأنى تؤفكون۔ قل هل من شركائكم من يهدي إلى الحق قل الله يهدي للحق أفمن يهدي إلى الحق أحق أن يتبع أمن لا يهدي إلا أن يهدى فما لكم كيف تحكمون۔ وما يتبع أكثرهم إلا ظنا إن الظن لا يغني من الحق شيئا إن الله عليم بما يفعلون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ شیردلیں بلوچ راج ءِ مزن جگریں بچ و گران و سنگینیں مات و گہار و چک و اولاد۔ اللہ ءِ حکم و فرمان ثابت انت کہ آ کس کہ اللہ ءِ حد و قانون و نیل و میلان پروشان، آیان ایمان نصیب نبی۔ ادا بچار، پیغمبر صلی اللہ علیہ وسلم، جناب رسول اللہ، قل، تو بگوش، هل من شركائكم من يبدأ الخلق ثم يعيده؟ ہمے کساں کہ شما گوں اللہ ءَ مٹ و شریک زانت و لیکتش، اشانی تہا چشیں کسے ہا کہ يبدأ الخلق، کہ اے کائنات ءِ تخلیق ءَ را بنگیج ہمائی کرتہ، ہمائی اے نظام و اے ترتیب و اے تمام طریقہ کار جوڑ کرتگ، بنگیج کرتہ و پدا برتہ و انجام ءَ رسینتہ، ثم يعيده، پدا دوبارہ چہ کجا کہ شروع کرتہ، چہ ہمودا پدا دوبارہ تخلیق ءَ بنگیج کنت و شروعات کنت۔ ہست انچیں کسے چہ شمئے وساچین و وتی پیما نام گپتگیں معبوداں؟ ظاہر ہے کہ گوشئیں نہ، ہنچیں چیزے آ دلجم کہ نیست۔ گڑا آیاں بگو کہ اے کار گڑا اللہ ءِ۔ قل اللہ، اے اللہ ءِ ذات انت کہ يبدأ الخلق ثم يعيده۔ اے کائنات ءِ ساچ و ساز و جوڑ کنگ ہمائی بنگیج کرتہ، اے درا ہمائی جوڑ کرتگین، پدا ختمش کنت و دوبارہ ہمائش ہما پیما کہ پیسرا جوڑ کرتگ، جوڑش کنت۔ اے شما و اے جہان و اے تمام مخلوق پدا تو تو بے، من من با، آ آ بی، دوبارہ پدا پیدا کنگ بی۔ فأنى تؤفكون، گڑا چہ بلا بوتہ شمارا، چی چیز یلہ کنت پہ دومی دلگوش؟ اے چونیں داسپانے؟ کنگی یلہ دے تو ہما کار کہ نہ کنگی ہمائی طرفا درکاں بندے تو روت پہ ہما۔ اے یک۔ قل هل من شركائكم من يهدي إلى الحق۔ اے شمئے جوڑ کرتگ و ساہت و ساچانی اے معبودانی تہا ہنچیں کسے ہے کہ مردمارا حق ءِ گورا رہشونی بدن؟ حق ءِ معنی ہما ثابتیں راہ و جاہ و منزل کہ انسان ءَ را ہمودا روگی و سر بوگی و پدریں چیزے بہ بی، انچو کہ آپ و سراب، آپ و شیطان آپ، آپ یک حقیقتے، سراب ہم پہ چم و نظرا گوشے یک حقیقتے، لیکن ہرچی روان بے آ دورتر بوان بے، آپ ءِ گورا ہرچی روان بے آ نزدیکتر بوان بے۔ آپ حق، سراب باطل۔ گڑا شمئے معبودانی تہا ہنچیں جانے ہست کہ ہمے کارا کرت بکنن؟ جواب ظاہر ہے کہ اناں۔ کئے را پیش کنت کہ کئے ہمے کارا کرت؟ وقتی کہ اناں، گڑا بگو کہ اللہ یہدی للحق، اے اللہ ءِ ذات انت کہ مردمانا حق و حقیقت ءِ گورا راہ پیش داری۔ اے چم و گوش و فکر و عقل و جان و جبین و قوت و ہلمہ ءِ درا داتگ پہ ہمے مقصد۔ راہ داتا، راہ پیش داشتا، راہ تمام چیزی گوشتگاں گوں، راہ روگا توان و طاقتی ہم داتا کہ بسم اللہ، برو۔ نوں گڑا شما اے فیصلہ بکنے، افمن یهدی الی الحق احق ان یتبع امن لا یهدی الا ان یهدی، امن لا یهدی الا ان یهدی۔ گڑا ہما کس کہ راہ راست ءَ رہشونی دنت، بارت، پیش داریت، دستگیری کنت، ہما شرتریں کہ آئی فرمانبری کنگ بہ بیت و آئی خبر زورگ بہ بنت و آئی حکم منگ بہ بنت، ہما شرتریں یا ہما کس کہ ہچ قابلیت نیست و محتاجیں کہ دگرے آئی دستا بگیرت و ببارت دیما۔ جو ہما معبودانی و بتانی قصہ پیما کہ آ کسانے کہ شما بید خدا وتی معبود گپتگاں، آیانی بے وسی تنی اندازے کہ ما کس کے گناہ جوڑ نبی، گڑا جہان جلگ و دارگ و جوڑ کرگ و کائنات آپ و لاپ کنگ دوری خبری۔ و بے وسی تمام اندازے کہ وان یسلبهم الذباب شیئا لا یستنقذوه منه۔ اگر مکس کہ چہ آیانی دیما و چہ آیانی دستا چیزے بزنت و بزوریت و برو، آ چہ ہم مکس کہ دستا وتی ہما چیزا زت و پچ گپت نہ کنن۔ گڑا جہان جلگ و دارگ دوری گپی، شما شورا چہ بلائے۔ گڑا فما لکم کیف تحکمون، چہ بلا بوتہ شمارا، چی بوتہ شمارا، چی مسئلہ دیم شمارا آتا، چونیں فیصلہ، چونیں حکم، فیصلہ، قضاوت کہ یکیں اللہ کہ بشمول ہمے بدبختا کہ یک بتے تراشی، یک زیارتے تراشی، یک ہر چیزے کہ تو عرب گوشے و نعوذ باللہ خدائے درجہ بدن، ہمے وت گوں وتی ہما معبود کہ جوڑ کن، فرمان کہ عباد امثالکم، آ ہم شمئے پیم مخلوق، آیان ہم چہ وتی جندا چوشیں جانے و زورے و قوتے نیست کہ فیصلہ و قدرتی واہند ببن۔ گڑا شمارا چی بوتہ؟ اے چونیں فیصلہ ایں کہ شما اش کنیت؟ گڑا فرمان کن کہ اے مردم کننت اے پیم چیا؟ کہ یتبعون الا الظن وما یتبع اکثرهم الا ظنا۔ ایشان گیشتری مردم ہمایاں کہ اے چہ وتی جندے گمانا و چہ وتی جندے ذہنا و چہ وتی جندے فکرا و وتی جندے عقلا پہ وتی منا اے دریں کاراں چہ ہمودا کننت، پد ہمشی دنبا کننت۔ اللہ وحی ہچ پیمیں چراگ ایشانا گون نے، ہچ پیمیں چوشیں روشنائی آیانا گون نے کہ چہ اللہ طرف آیانا اے رہشونی بدنت کہ شما اے کنگی۔ حالانکہ اللہ اے عقل و فکر و بود و کمال داتگاں پہ وحی پیروی خاطر۔ و رسول و پیغمبر کہ کیت انت چہ اللہ طرف قرآن و پیغامی گو، شما وتی عقل و گوش و ہوشاں کار بگرت و ہمائی ہمراہ ببے کہ ہما شمارا اللہ امر و حکمانی نتیجہ و عاقبت بارت و سر کن۔ اے ہمے گمان زدیں۔ اور حقیقت ایش کہ ان الظن لا یغنی من الحق شیئا۔ اے گمان و اے اندازہ و اے تصور و اے چیز حق بابت انسان ہچ کاری نہ آیا۔ لا یغنی من الحق شیئا۔ اے چہ حق بابت پرشان ہچ دردی دوا نہ کنن۔ پرشان اے راہی نہ بنت کہ برون تو پہ منزل سر ببنت، چہ اللہ قہر و غضباں امان ببنت و اللہ بندگی حق ادا بکننت و اللہ رحمتانی اوستی و وازمندگ و واہند ببنت۔ اے نوبت نہ۔ ان اللہ علیم بما یفعلون۔ آیانا زانگ لوٹی کہ اللہ ذات شریا زانت کہ آ چی کنگا انت۔ آیانی عمل و آیانی کردار و آیانی حرکت و سر و پرانا اللہ رب العزت درہا دیستا۔ اللہ شریا زانت کہ آ چی کنگا انت۔ گڑا وقتی کہ اللہ زانت کہ آ چی کنگا انت، گڑا اللہ پرایانی جست و پدا و پرایانی گرگا و پرایانی حساب گرگا و آیانی کرتگینانی آیانا اجر و مزد دیگا تمام چہ اللہ و گیشتر دیگہ زور و طاقت ہچ کسارا نیست۔ گوں ہمے دانکہ مرچی دیوان فرصت آسر بوت۔ اللہ رب العزت کوتاہیاں درگوز کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔